أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وسراجا منيرا اما بعد فان خير الكلام كلام الله وخير الهدى هدي محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها على وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في الكلام الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وبكلماته واتبعوه لعلكم تهتدون اللهم ارحمنا بالقرآن العظيم اللهم اشفنا بالقرآن الحكيم اللهم انس وحشتنا في قبورنا اللهم انصر الإسلام والمسلمين وذلل المظلوم والظالمين وذلل الجبر والجابرين اللهم ارحمنا وارحم اهلنا اللهم ارحمنا وارحم عيالنا اللهم يا شافي الامراض اللهم يا دافي البليات اللهم يا منزل البركات اللهم اشف مرضانا ومرضى المسلمين واغفر لي موتانا وموتى المؤمنين اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا اللهم اغفر لنا وارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا آمين وصلى الله تعالى على النبي وعلى آله وصحبه أجمعين آمين ثم آمين يا رب العالمين تمام قسم التعريفات ساری حمد و ثنا شکر و صفات اللہ تبارک و تعالی سزاوار یس وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما حضرت اللہ جل شانو حمد ساری تس خدایس پادیم کرم جہاں
حمد ساری کس خدایس پادیم کرمت جہاں زون تارخ آفتاب و بی زمین و آسمان یولج اللیل فی النهار و یولج النهار فی اللیل اللہ تعالی فرماون سورہ فاطر سندر یولج اللیل فی النهار و یولج النهار فی اللیل وسخر الشمس والقمر كل يجزي لأجل مسمى دو بد رات ہی یا رات بس دو ہیم یش اللہ تعالی سنس بدرت وسخر الشمس والقمر آفتاب آفتاب روشنی یا دو بشت شام زور کھسن آفتاب مہتاب بہرحال کل یجزی لأجل مسمی یہ چھے کس مقرر ٹائم خاطر اللہ تعالیٰ بنومت یہ آفتاب چھن نافرمانی کرن اللہ تعالیٰ سن کوئی دو ونی حس بن حس کھس صبح بکس دوپہر نہ یش اللہ تعالیٰ سن فرما برداری دون انجام یا رات کہے ہیں کچھ ساتھ نکار انکار اللہ تعالیٰ فرماون کل یجزی لأجل مسمی یہ اکس مقرر ٹائمستان میں بنومت کائنات یا رسول اللہ تیش آفتاب روشنی امچ روشنی ضرورت پیون تیش راتس آرام آرام ضرورت ام خطر حض نوم رات یا رسول اللہ ذالکم اللہ ربکم فرماو بیوئی چو حقیقی معبود برحق یہ آسمان بنو زون بنو تارک بنو یز دوت رات چو چینج کرن ذالکم اللہ ربکم یوئی چو اللہ دنو یوئی چو یاری تیاری کرنو لہو ملک تسزیش بادشاہی کائنات سندر والذین تدعون من دونه پاس یم لوک میورای چھ ناد دیون باقی دربار اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون والذین تدعون من دونه یم لوک از وی ناد چھ دیون میانی دربار ترائید بے کنی دربار سندر چاہے انبیاء کرامن بزرگان دینن اولیاء عظامن شہیدن یا صدیقینن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤ ما یملکون من قدمرن تمن چون ذرا برابر تی اختیار یس خضر آنچ چو اندر کی دیل ولت آزم تک دائی برابر تی نحض کوئی اختیار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونکہ علمی دور ٹکنالوجی چھ سوشل میڈیا شوئی کن پتم سی ہفتہ سندر آپ بنیم پتمس ہفتہ سندر آپ بنیم آخ جائے کشیر اندر سو یمس لوک چھ زانن حاجت روا و مشکل کشا مگر اللہ تعالیٰ سن معمولی اشار تند برمو سو پیٹم کابڑا ہی نون تھوک تو
La yablikuna min kitmerin. Kızır ağacı ediz delaz beraber düşünü koysi yaktı ya. Ma sivayi Hazreti Allah. Biyak şu lamahayı fikri ya. Hala ki kaşını suğur kasın ki. Suğur karnız düt ne icazet. Ne kudayın ne düt Hazreti Resulü kudayın. Sallallahu aleyhi ve sellem. Magar suğur ve iddiatı darbarız. Yemiz lukşu zanın hacetra. Yemiz lukşu zanın feryadırız. Tanzi sevgi paşı, seviyor kustan suğur. İşlemayı fikriye. Afala yette dabbarun el Kur'an. Agar eniz günük takat ayse. Nafa'u nüksanuk ektiyar ayse. Eniz suğuras kereye içi hecis, hecis taf. Tel geçen ayımın darbarına merfur. Garız musulmanı. Hadis-i mübarekasından kur muslim ki havalı bayan. Hazreti Resul-i Ekrem. Sallallahu aleyhi ve sellem. Yeni kuravi şu Ebu Bekir Sıddîk radıyallahu teâlâ anhu. Kâr. Kunna inda Resulillahi sallallahu aleyhi ve sellem. Eş'az bihi. Dua ki der hizmeti Muhammed Resulullah. Sallallahu aleyhi ve sellem. Fakat. فارغوك على أنبئكم بأخبر الكبائر مسلمان ببوزنا هو بجم هو زان دوي بدن ورانس أنبئكم بأخبر الكبائر بدن ورانكم شي إسلام سند Adi farbo salasın. Yeni rivayeti mutabiktir. Beş rivayeti sınır sah. Beş rivayeti sınır nam kıymet bayan. Hazreti Resul-i Ekrem. Sallallahu aleyhi ve sellem. Magar yet rivayeti sınır farbo. Bedi kuran tre. Tren hız nişan dik. Muhammed Resulullah. Sallallahu aleyhi ve sellem. Gönlü al-işrakü billah. Allah'u dara şerik ana. Yüşü cürbi azim. Yüşü günah-i kibir. Ah çürba. Ah çen mafi. Yüttan doğum geri. Ah çen nek mafi. Dayım parmak. Ve okukul valide. Bölgüne şirk-ı batı Mâlis Mâcı nafermâni kırmızı bayan Hazreti Resul-i Ekrem sallallahu aleyhi ve sellem treyip tercih yaat harmağın ve şehadet-i zûr apız gavahidi yedi şirk bölgüne Mâlis Mâcı nafermâni çı bölgüne تاید کن آپس گواهی دید بورگونا بیان حضرت رسول کریم صلی الله علیه و سلم کوت سندار شکوش کیس هنگ مگه دیگر گواهی چاہے کوئی ہن چھ مسئلہ وراثت چھ مسئلہ بے کن چیز چھ مسئلہ ہنگ مگه کوش چھڑ چھن یا کان زند خاطر امی سوچ اس تائی بھائی کریت سدیم یوت و بدیم ای جاتس نیش گواهی یکار شرک بیار حضرت رسول کریم آپ گنا بور گن ریو بلکہ کوری شرک سی تعبیر حضرت محمد دبیو کہتے ابو داؤد کی حوال چی روایت آن خزائن بن فاتق رضی اللہ تعالی عنہ دبر اشارت دعا کی بیت در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایت دوران کو مجلس در کھڑا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال ادلت شہادت زور بالاشراک باللہ مسلمانوں ابز گوا
قبر پرستی اوت کے شجر پرستی اوت شرک کے اپس گواہی کر شرک سے تعبیر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سلاسہ مر رہے بلکہ فرموک ترے لٹ بلکہ فرموک ترے لٹ یہ الفاظ سم کرا ام پت بڑک آقا کریم حج تنبو رجس من منا اوسان مسلمانوں شرکچ گندگی نش بچ جو شرکچ گندگی نش بچا جو مرن با وج تنبو قول الزو اپس گواہی نش بچ جو اپس ورنہ نش بچ جو کش تومت لاگنے نش بچ جو حنفاء اللہ غیر مشرکی نبی فرموک یکروئی بنی کرزو دنیا چی زندگی بسا یکروئی بنی نکی مشرک بنی غیر مشرکی نبی یتن شرکش لفظی سے آئیس یتن ذرا برابر دی دل سندر اللہ تعالیٰ سورائی بے کوئی سنگنی ہے گرس رچ رچ شرک گس گچ ورانی پچ پر لا الہ الا اللہ مولانا انور رحمت اللہ نمہ رچ رچ شرک گس گچ ورانی پچ پر لا الہ الا اللہ تسلہ شریکس کانچند سانی پچ پر لا الہ الا اللہ تسلہ شریکس کانچند سانی پچ پر لا الہ الا اللہ اول تیار اول تاکر شوم یل سوچ آئیسی محمد رسول اللہ چونکہ تو ایشو بوز نہیں کل یا ایوہ ناسو انی رسول اللہ الیکم جمیعا اللہ جی لہو ملک السماوات والا لا الہ الا ہوا دنیا کے لوگ بوزناؤں کا زیراؤں حرماؤں باوستائیکم رہنماؤں رہبر بین پیشواؤں مرشد بین چونکہ پیمیس خطبہ سندر بوزو سیرت خدیجت القبرہ رضی اللہ تعالیٰ عنہ ایم کلس اولاد رائی پاک کن تفسیری سان فرز بیان ایم کلس اولاد رائی پاک کن دنیا سندر اور اولاد سوچ سوچ آخ غلام یمیس ناوز زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ زید بن حارث رضی اللہ تعالیٰ عنہ یہ چھو سنو جوان یوس حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ سن باپترن ملی حکمت
Taif'in mağarasında. Yemiz naos Hakim bin Huzam radıyallahu teala anhu. Emi osi vakıf kormak panni koyfi. Zeyd bin Harisuz'un sıyır. Thoda taruk dimo. Yosim panni koyfi kormak vakıf. Yişmaldar. Emi slagi gari kaynan anır zorur. Mager yeni Allahu teala han Sayyida Khadijatul Kubra radiyallahu teala anha sus mukaddar chamko Allahu teala han yeni nikaha sadar aya Hazrat Rasul Karim sallallahu alayhi wa sallam an kori waqf agya sori manun mal ke buzu beyusi gulamos yini kor waqf Khadijatul Kubra radiyallahu ta'ala anha Hazret Resul Ekrem sallallahu aleyhi ve sellem ya nubuwatu kelan karna aynan karan man se awaz kalima tauhid yini sabjo musharraf islam بلکہ سامی کون الاولون اندر گوڑی کس نمرس پیٹ مرد اندر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مستورات اندر خدیجہ الکبرا بچہ اندر علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور بام اندر شد زید بن حارثہ یہ شرف سب جو متحاصل غلام اندر yen gorniye imanun suşu zeyd bin haris radiyallahu taala anhu ya vakıf karna hadis seydul mursalin sallallahu aleyhi ve sellem yiş zindigi basar karan çünkü biruni mulkik insan yimzer khudayes manun olas yimas ani gari ziyaret karan چاہے تم یہودی ایس یا نصرانی ایس یمو اس خانہ کعبس عظمت و گرمان کمتان لوکا یہنی علاقہ کعبو تواف کرن خدر حج کرن خدر یا تجارت کی گرز مکہ مکرمہ یمو پریزنوی بچ یمو پریزنوی بچ یمونی اندن گرگین شش اشیسا جوش کنوز بچ پلانی شهر سندر اور سخیو امسون مول بی امسون پیدر یمویت مکہ مکرمہ یمویت در خدمت محمد رسول صلی اللہ علیہ وسلم عرض گروہ یوسیب بچ چھتوئی نش یہاں چھو سور لکھتی جگر یا شو سور جگر گوشا انسل موش ترسیمس اولاد داد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسوان دمال کوتا چودن دینار درہم کوتا چودن ایس دمام اگر سور بچ کردون آزاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمچ پرے کی واز بارا یمچ پرے کی ترسن دل مبارکس مگر وما رسلناک الا رحمتا للعالمین اکس عربی اقال دو ہے کہ ایوچ حسن و حسین رضی اللہ تعالی عنہما یموچ گوش مبارکن بے یموچ بوسی دیون محمد رسول اللہ ایم کو رحلس تویشوان بوسی دیون بچن میاش دو بچی میناش آستا ہم سنویتی بوسی دیون فرمویس چانی دلم و زناش اللہ تعالی محبت نبر کر متقری محمد بچن سوچ لار بیا یہ سنت رسول اللہ صلی اللہ بلکہ تاکی چھوڑ دمی چیز نہ کہ پننے اور بچن ہمسائی بچن اشتدار یہ چھ بظاہر یہ چیزوں ترس کیا ہونا
أمس حظ موج فيان فيان كرم أس وين دمال قوتا دون أس الزمال فيران الدرهم مغربي بچ کرتون آزاد يا رسول الله فرمو ميشون معلوم ضرورت ميشون دينار درهم ضرورت يتراو أمس بچس پر فوصل يلي واني تهي سيد غسو نئي هن ميشون قاهر آزاد کرس محمد زید بن حارثہ بلاؤنا اے زید لبیک باچ سج یچین زانن اہنز یاچو ابو جی یاچین زانن یاچو انکل یا رسول اللہ یمچی تیائی آمی یمچی ونن گرب مرونی چھوئی کیا شرار یمچی آمی تیائی لبن چھوئی مرون گرے چوئے کیا رائے آتی تلیخ وہ بناز گس یا رسول بناز گس محمد اس پرسنیا گھبرائی کیا بجے سکیز کے شکل فرموز چمن چن سسل ہوئے چمن چن تم صفات یہ میں صفات لگے حضرت رسول یا کرو صلی اللہ علیہ وسلم ایم پر انکار مولیس پیترس گرگس نش ایم پر پسند کیا صحبت محمد صلی اللہ علیہ وسلم تار تور دنیا محسوی یوسف نام زو جانتا تار تور دنیا زید بن حارثہ سن مول یہ چیز بوز امس خود غصہ ہو کھسی نا میں نیچو کر بروٹ کئی نقاب مگر امی صاحب جو تشریف حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان کر کعب چ ہوگل تھا یا کر کعب کے سانہ سنگر مطاف سنگر اعلان لوگوں زید بن حارث نوائی زید بنو منن نیچو منن فرزن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم وہ انسان جسے وار کو آتا اس اے میرے وہ مسلم از مسلم اعلان پر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم زید چھنے وہ غلام زید چھنے وہ بیسے دی اولاد منگت کوشن کوئے یا سب وہ میون اولاد یہ بوجھت وہ زید سن مول خوش اندیسائی بلے بھی ہن زندگی تارے جی مگر وہ ان کو رکھی آزاد خوش گو اس کو بہرحال ان کو اعلان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ان پت زید چھو بڑا زید بن حارث چھو جوانی اندر قدم تراؤن امسا بڑھن نکاح کرنا امسا نکاح کرنا نکاح آو گوڑ کرنو امی ایمن رضی اللہ تعالیٰ ناس تاریخ انچو ہی انو امی ایمن سوچ آو گوڑ یوک نکاح کرنو امی ایمن سوس امی جان ونن محمد رسول اللہ اما جان ایشا موش بلکی چکیا روایت ضعیف ایمہ حیثن شاید گولی بھائی دوت چوچو مد رسول رحمہ صلی اللہ علیہ وسلم امسی گرواجی ہم زاو امس اسامہ بن زید رضی اللہ تعالی اسامہ اس آخری وقت سندر آخری لمحات نظر ایک لشکر و صفہ سالار بنو حضرت رسول بہرحال مانم چون بادا زید رضی اللہ تعالی عنہ دویم نکا یہ کور پنی وقتی بینی سوچ ہے اس حضرت رسول اکرم زینب بنت جحش
رضی اللہ تعالی عنہا یا اس پختر بی رسول رحمت صلی اللہ علیہ وسلم آس از ماجو اس ناو امیمہ بنت عبد المطلب گویش پختر بی رسول رحمت صلی اللہ علیہ وسلم از پختر بی قرن نکا زید بن حارس رضی اللہ تعالی عنہ این مایا ہمیں یہ شریف خاندان عرب سندر تھج خاندان زیادہ بھلائی زندگی بسر کر این مایا ہمیں مگر آئے کریم وہ نازل یا امس پہ اپن نظر امس پہ یہ یاد رب فرماؤں سورہ احزاب سندر وما کانا لمومن ولا مومنت اذا قضى الله ورسوله امرا چونکوش مومن است نکوش مومن است شایان شان سکیگر نکار تحت حکم است یوس حکم تمس کری خدا بے حضرت رسول خدا صلی اللہ علیہ وسلم ان یکون لهم الخیرت من امرهم یم سات تمن کہیں تو حکم یہ کرنے خدا سن طرف یا خدا سن رسول سن طرف صلی اللہ علیہ وسلم تن کے کرنے نافرمانی یوسوی نافرمانی کرنے ومن یس اللہ و رسولہ فقد زل زلالم بئی زلالم مبینہ یوسف انکار کری چونی سکمس سازنوں دور نن کمرائی اندر یا رسول اللہ زینب بنت جاش رضی اللہ تعالی عنہ ان سلوک نے چارے کھا کر کرنس نکاح کر نکاح کو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کی ہجرت بعد ہوا کر نکاح کرن مگر یمن گون بولسن رود پانوئی نزا اختلاف پانوائی درمیانی اختلاف آت رشتہ زراؤ ٹوٹل آخوئی ٹوٹل آخوئی کام بچ زراؤ یہ من بیو نظر یہ من کو تلا زید بن حارثہ بن تلا زینب بنت جحش رضی اللہ تعالی عنہ یوس پختر بیو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اوتا یعنی اس مشن چھت گو اچھن ذات بترا آج چیزا چھو چھوٹی کانچو سید گومو کانچو بیکن گومو کانچو میر کانچو گنائی کانچو بات کانچو مات گو بیرال کم زوج لی تعرفو ان اکرمکم ان اللہ اتقاکم رشت گھرنے میں چھن ذات بترا دیون وچنک کوڑی ہن رشت آئیسی ہیں نیچو سن رشتہ آش گوئی یخ وقت سانی خود رہا ہوا امت خود رہا ہوا نہ دوسر گولام خوص حج خاندان بلکہ پختر بیا پختر بیا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوئی یخ مسئلہ ویندرہ دویم مسئلہ یہ طلاق آل دن عدد گزارن پتر اللہ تعالیٰ حضور حرائی جب رہی کیا دین اسلام لکھا اس ونن زید بن حارثہ کیا اس ونن زید بن محمد یو سام ان ساتھ زید ناو سے پکارے ہم لوگ تم اس پکارن زید بن محمد مگر اللہ تعالیٰ صاحب نے پسند ایتا سیج جمع سے اللہ تعالیٰ صاحب نے پسند کیا جی اسلام چھو مکمل ضابطہ حیات اسلام چھو پاکیزی ہندیر اسلام چھنے اجازت دیون ایکس محرمس اور غیر محرمس دون اجنبیت ایکسی شریانس کہیں سنا یہ کو میں دیچو آنا دیچو نیچو یہ کہہ جیسی نماز گزارے پریہز گزارے مگر بان بلس مز کشنس مز بہنس دیتنی اسلام اجازت یہ کہ تھا وہ نوشن کوڑر مز
وچھ اسلام کیا چھ ہچناوان اسلام چھ پاکیزگی ہن دین یا ہم تم انگن ہن اس کان ہوئی تی رٹ پہ دموس پنی وراثت اسلام کور نی برداشت گھر کے بر کنسی وراثت حقدار اور یہ بھی حقدار آسن تم گھن ظلم یہ کھن اسلام پسند یا گھر ان بچہ امس لکھو ودیت بری یہ کور نا اللہ تعالی پسند بلکہ کر لاند حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی حکم واضح ہو والدیت بدل آؤ نہ چھ لاند تھام یس پنن بوئے سن ناو حقیقی بوئے سن ناو یک طرف ترویت بے کوئی سن لیکو والدیت سن ناو آت کر لاند حضرت رسول اللہ اکرم صلی اللہ علیہ وسلم یعنی زینب رضی اللہ تعالی عنہ طلاق پت عدت چھ گزارا ات دوران جبرائیل در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورہ احزاب کے حوالے فلما قضا زادا منہا یعنی زادا فنون حاجت پور کر اندو دم استلاق یا رسول اللہ جو واحد اکتو آئی عظمت تیویزی آخرش صدا ساس آخرش صوو ساس یا آخرش صحیدو جی ساس صحابہ واحد اکتو آئی جن سو نام سو قرآن مجید سندہ سو کو زید بن حارس رضی اللہ سو اعزاب سندہ باقی شن کوش صحابی سنا چوہی زیادی ہو فلما قضا زیادن میرہا یہ حضیم زیادن طلاق دیو یا رسول اللہ ودر زوج نہ کہا ایشان شو بہان شو امسن نکاح چسر جمس کرن یا رسول اللہ عظمت بچو اشخاص کو زہر مسن نکاح کیسے دو یا رسول یانو ناز نکاح سندر ان موجو تاکہ قیامت استا گچ وقت ہوا حق وقت گئے ہوا بیا حق وقت گچ ہوا مومنن ہن خاطر یمو یمن یمن تے یمو ہا منہ بول سوال بھلا بیٹا ہے سن مومتا ہے سن تہذی گرواج سوچ نکاح کرنا سروجن کوئی تو رکاوٹ یا رسول یا اے کریم کو نازل بلکہ چھے بیا آئے کریم سورہ احزاب سے اندر یم ساتھ یا اے کریم کو نازل رسول رحمت صلی اللہ علیہ وسلم سوال و دین مبارکس روم شمرن زینب انن نکاح سندر اما لکن کو جواب دیو یم ونن امکر بالفاظی دیگر نوش سے اور تاموسی بیسی نوشی حقیقی نوش ہو مگر اللہ تعالیٰ ہم کو رسائی سے توڑ اب غلط ہے اور ہم فرمو سورہ احزاب سندر ادعوہم لعبائیہم ہوا اقصدو اند اللہ یہ تو کوئی بچے سے جو پکارن ناوانن تم سے جو پنج سے بول سن ناوانن یا رسول یا چھ میانی در بار انصاف یم سات تو یہ کوئی پکار نہ ہسو تم سے جو تم سے سی مول سن نہ ہو یم یس تم سے کی کی مول اس یت کاون اس یہ چھ منت مو پج جڑائی ان سن نہ ہو یہ کر نہ پسند اللہ تعالی فیلم تعلمو اباہ اگر نہ کوئی سی پتہ ایسے اجس مول سن نہ ہو کیا چھ تیل کے سے سمنوں چوشک میں دینی بوئے تیل کے سے سمنوں چوشک میں دینی اے میں نے دینی بایا نہ کی پانی والدی اتھا ہو اسلام اچھو کت کنچو یہ اچھنا ہو واجی دل کا حدود اللہ ہمچہ اللہ تعالیٰ سے حدود رب فرمان اگر میں تیتے آئے سو پتا مول سن نا آئے سو ہے حقیقی مول سن پتا تیل دو کس اے میں نے بایا یا اے میانی دوست یم الفاظ چھ بہتر فی دین دین اسلام سندر و مولیکم یا ولی سچک میں
دوس مولا وليس عليكم جناح فيما اخطأتم به كان بنا شنا انسان سے بھول چکی اندر بنا گئے کیا امبر حسن کہاں آئے بھومت محجر کے رو فرمان چین سمتس بھول چکی اندر یسی بنا گئے سواز کر بمعافی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ولیکن متعمدت قلوبکم دل گسن آمد امدن قصدن گسن غلط کرو امدن قصدن گسن کونسی مول سن نام مٹاؤن کے امدن قصدن گسن کون گنا کرو تسد پرسگور در دربار حضرت وکان اللہ غفور رحیم بے شک اللہ تعالی چھو بخشنہار پروردگار حضرت زینب رضی اللہ تعالی عنہ یا ای وے نکاح سنر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یماس زوم مہات المؤمنین یمن زینب اس ناو اخ گزرے در وقت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ذکرواش گزرے در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آگے خدیجہ الکبرى رضی اللہ تعالی عنہ مکہ سنر بیا گزرے پوس ہجری اندر زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہ انسن کفن دفن امک انتظام دور پانے محمد بیاگے امناو زینب بنت جاش انس متعلق فرمو حضرت رسول کریم فرموس اے زینب یا انسانی نکاح سن رائے یہ اس پوس ہجری اکتر وری شروسی اور ستونزہ ہوئی اس عمر مبارک حضرت رسول کریم کتکش وقت کا سنا ہوا بہرحال ام زینب رضی اللہ تعالیٰ عنہ اس فرمو دعائی نکاح سندر یہ فرمو سے زینب رضی اللہ تعالیٰ عنہ ترین چیزن پر چھو میں چھنے ناس آپ کو یہ چیز باقیوں کروائی جو ہر کو آپ کو یہ چیز چور جدی امجد میور جدی امجد چھو اکو آپ کو یہ چیز دویم چور دمیور نکاح چھو پرمت آسمان نے ہی ازدائی کی پاکی حضر ہی دی چھو دویم شرف ہی سجد تیم چینس نکاحس مینس نکاحس درمیان و سفیر جبرائیل علیہ السلام امیش مسلم کی حوال آمد طبقاتی ابن سیر کی حوال آمد قالت زینب رضی اللہ تعالیٰ عنہ یوز باقی امہات المومنین روانا کیا انا اکرم کن ولی و اکرم کن سفیر میشناس یہ چیز سے تہندے ولیوں ہند خود اور تہندے سفیروں ہند خود زوج کن اہل کن تہ کرو خاندر تہند ولی بنیائی تہند گھر وارث مگر زوجنی اللہ من فوق سبع السماوات میون نکاح کرن وول بنو آسمان پہ ذات پاک حضرت فضیلت یا جلیل القدر عالمہ حاضرہ صحابیان شریف تقوی گزار بلکہ صدق خیرات کرن وول ایک ساتھ فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحاب یمن ازواج مطہرات فرموک یم سارے چھین دوندو فرموک میان دنیا مز نیرن پت میان گرواج اندر کری میسود گوڑیت سمولاکات یم سن اتا اسم زیت یم اس اتا اسم زیت عائشہ کرن بیان رضی اللہ تعالی عنہ دبن اس لگی اتمیان لی
اسہ لگ اکس اخ سی ات مین کم سند ات جبور مگر یل یم دنیا درائے زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا یہ وایت امہات المؤمنین وندر یس بوین گزرے رسول رحمت صلی اللہ علیہ وسلم یم دنیا نیرن پت نمبر اسی آو پتہ یہ حدیث سمجھ ان ونک مراد اس یس تئی من زیادہ صدقات خیرات کرن واجس زیچ ات مراد اس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سن یس تئی من زیادہ صدقات خیرات کرن واجس اس ساروی من زیادہ صدقات خیرات کرن واجی زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا ام کر پانے پن کفن تو دفنک انتظام کفنک انتظام ام وہ زندگی اندر پن خاطر کفن تو متعین مگر بے کرن وصیت بے کرن وصیت اگر امیر المومنین عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ اگر تم میانے خاطر کفن کرو انتظام تیل سمے زکفن اخ کفن کرزو تقسیم غریبن تو غربان برا وصیت دوی وصیت کرن یمن پنن ساتھیت دپن میانے خاطر کرزو سوئی تابوت سوئی چارپائی استعمال یس تیار شامس کرنا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم مے تزو تس تابوت اندر تس چار پائی پہ یس تابوت تیار کر سہار و تم سات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ ہجری اندر ان للہ و ان الیہ راجعو وہ ہجری اندر شونزہ ویش شونزہ ولی عمر اور ان للہ و ان الیہ راجو جناز پرنوئی عمر ابن الخطاب امیر المومنین رضی اللہ تعالی عنہ دفن آئی کرن مزار بقیہ سندر مزار بقیہ سندر اور زینب بنت جحش رضی اللہ تعالی عنہ یہ سے خاتون یس کہن حدیثن چھ روایت کہن حدیثن چھ روایت کرن این دنیا مز نیرن پت حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان ستائش سن قابلیت کرن بیان اور اس علاوہ یہ سوس عبادت گزار یہ اس تقوی گزار اور یہ اس یتیمن غریب غربان مسکینن کھاون واجی تے چاون واجی ان للہ و ان الیہ راجعون واکرو دوانا ان الحمدللہ رب العالمین چونکہ یہ اس بیاہ کا ام المومنین یہ مثلا پونسیم نمبر چھو نکاح سنگر یا چھو سدیم نمبر یہ چھو تاریخ اس اختلاف برحال یہ چھو امت چاہ موج یہ چھو مختصر تعرف پور میں امز رائے کے مسئلہ آگرا گوریو مسئلہ یہ سادن وہی اس ات متعلق گمس نازل کہ کوش کے حقو کوش مونتس حقو مجد یہ چھو میون بچے نا ام پت جتن پنی وراثت کوش بغرانس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا نسخن کوش جوانس والدیت بدلاؤن اس اجازت دویم چیز یم چھ محرم یون کیس محرم دک کچنس اندر بہن اس اجازت یہ کوتا کہ ظاہر استن عابد استن یا عامل استن برائے اندر کیم مسائل امی اندر تھی چھو میان کھت زیادہ فہیم عقل تھاون علم تھاون تھی اس سمجھمت اگر میں سمجھاؤں نا